السلام علیکم دوستو، میں محمد خرم تسر دے پیو یوٹیوب چینل خرم وڈنی۔ دوستو امید کرنا کہ تسا سارے بڑا ٹھیک ٹھاک دے خیریت دے نال ہو۔ اللہ تعالی تو کوستا تو وسدا رکھے، تواڈی دعا نال میں وی ٹھیک الحمدللہ۔ اج جڑا ہے 26 ماہ رمضان ہے، اج ختم ہے سارے مسجد، تو او وی تو کجول کے دیکھ لیسو، تو ختم میں دعا منگسو انشاءاللہ، اللہ تعالی انشاءاللہ رحم کرے سے تو پوری مخلوق دے اوتے۔ تو ماہ رمضان دا مہینہ ہے، تو ماشاءاللہ بہت ہی برکت والا مہینہ ہے۔ تو ماہ رمضان ہن آخری دیہاڑے رہ گئے ماہ رمضان دے، تو ماہ رمضان ہی جڑا ہے او سارے ہتھ وچوں ویندا پے۔ تو جل دے مسیح تو کو دیکھ لیسو، تو انجوائے کرے سو، سارے چینل کو سپورٹ کرے سو، سارے چینل کو سبسکرائب کرے سو، تو آؤ جلو مسیح۔ مرسا بلوچ، ہاں ایسے حال وال ٹھیک ہی تکڑے خیر ہے؟ رحمت ہے۔ اچھا سناو، ٹھیک ہے خیریت ہے؟ او الحمدللہ، اللہ دا احسان ہے، شکر۔ ایتھے ہی ودا تیرے نگری اچ روزا اختیار کر کی دی؟ ہاں روزا اختیار کیتے میں۔ اچھا شکر ہے، افطاری کر کی دے سے ہن اے لائٹ ابل دے پنا اج ختم ہے کیویں؟ اج ختم ہے انشاءاللہ۔ اچھا اج ختم ہے؟ ہاں تو اوسے ختم تے کہنا انشاءاللہ اساں اوسے، ہاں زندگی اوس تو آخری آخری۔ اے میں مرتضی بلوچ، مرتضی بلوچ، مرتضی کتنا کام کرے نا رانے؟ چھابری، چھابری کام کرنے؟ جی اچھا، او اج کام کر رہی؟ اج کہنے کی تے اج بال کو دوائی کر رہا ہے، بال بیمار ہے؟ ہاں بال بیمار۔ چلو اللہ رحم کرے۔ کیا نام ہے تیرے؟ نام ہے گستو دا، گستو اون لے گئے استاد۔ اج مسجد لائٹ بل دے پے استاد، ختم ہے کیویں؟ ختم ہے، ختم ہے۔ آ بابا برشیر استاد، اج ختم ہے سارے مر کو اتراوی اتراوی پڑھنا ہوے انشاءاللہ، اج ختم ہے۔ ہاں رتو پیچھے تکڑا ہے، ہاں سر محمد جی جی دیسے حال وال کو نویں تاریخ پرانے بس اج ختم ہے انشاءاللہ۔ اچھا خریت ہے کہ نہیں؟ ہاں خریت ضرور ہو سی، جیرا جیرا کچھ ہو سی وہ ضرور، اتنا تلو گنیاں جی میں تو آخری۔ Gracias.